غلام صاحب، ہٹو صاحب، آؤ جناب، آؤ۔ آہا، ماشاءاللہ، پہلی کال تے۔ ہاں، گھوڑیاں کٹیاں۔ حاجی مبریر صاحب، آؤ سائیں، آؤ جناب، آؤ۔ رشید صاحب، آؤ جناب، آؤ۔ کلاشی صاحب، آؤ بھائی، آؤ۔ آہا، آہا، ماشاءاللہ۔ نو صاحب، کالیاں کٹیاں ویسن، 15 نمبر تے آوݨ ݙیو۔ شداد صاحب، جناب، آؤ جناب، آؤ۔ رشید خان کلاچی، نہر والی، جھگا خان، بھوا۔ انہاں نہ چاسی۔ جھگا خان حیدر والی۔ رشید خان کلاچی، ربان صاحب، رخسر خان، ساجد، راشد خان، آؤ جناب، پہلے نمبر جوڑے تے چار صاحب کالا کٹیاں ڳیا۔ اچھا، ہݨ بھڄا ہݨ کہیں کوں۔ آہا، اے گھوڑا خالی، اے ݙیکھ، اے ایویں ویندا پئے جیویں بس میں۔ اے خیال کر بھائی جان، نکا ٻال کھڑا ݙیکھ۔ ہاں، انہیں گھوڑے کوں چاتا نس ݙیکھ، پروں ݙانگ اتنی ٹنگی کھڑی ہے، گھوڑا چٻیا ویندے۔ آؤ جناب، آؤ، مہربانی رشید صاحب، کلاچی صاحب، ظفر صاحب، آؤ۔ رشید خان، کلاچی، ظفر۔ تڳا حیدر والی۔ نچیسی نا۔ تڳے دا ناں تے چا یار۔ حیدر علی۔ پٹھا رل کے سامݨے۔ نہ، نہ، کشے نہیں۔ چل، تڳے دا ناں چا۔ تڳا حیدر علی، آخری کال ہے۔ میں بس ہݨ۔ میں ایہو کجھ آہداں۔ اے بھیڑی نہ تھیوے۔ کرکٹ دی کمنٹری سݨا کے چھوڑ۔